بے شک۔ بسم اللہ، الحمدللہ رب العالمین، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، صل علی محمد و آل محمد۔ قبلہ مرحوم بانی مدرسہ، بانی امام بارگاہ، قبلہ مرحوم ولی حسن شاہ صاحب، دو مستورہ مرحومہ ہن، انہاں واسطے ہک مرتبہ سورہ فاتحہ، ترائے مرتبہ سورہ توحید پڑھ کے انہاں دے روح پرفتو کوں بخش ݙیو۔ بسم اللہ الرحمن، الحمدللہ رب العالمین، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد۔ جو کلام پڑھے، جو ثواب وصول ہووے، مرحومین دا روح۔ صل علی محمد و آل محمد۔ ہستی تے احسان شاہ کرب و بلا دا۔ توجہ ہے میرے محترم؟ ہستی تے احسان شاہ کرب و بلا دا، جئیں مر کے ݙتا موت کوں پروانہ فنا دا۔ سبحان اللہ۔ ہستی تے احسان شاہ کرب و بلا دا، جئیں مر کے ݙتا موت کوں پروانہ فنا دا۔ فرمیندن، ذلت دی حیاتی توں عزت دی بھلی موت۔ واہ واہ۔ قبلہ شاہ صاحب، ماشاءاللہ، تساں مذہبی آدمی ہو۔ ساݙے واسطے سرکار ائمہ طاہرین دا کردار یا سیرت حسین آئیڈیل ہے۔ ذلت دی حیاتی توں ہے عزت دی بھلی موت، شبیر دا پیغام ہے پیغام خدا دا۔ واہ واہ، ماشاءاللہ۔ کربلا میں جس نے حق کا گیت گایا وہ حسین۔ کربلا میں جس نے حق کا گیت گایا وہ حسین۔ کفر میں اسلام کا پرچم اڑایا وہ حسین۔ زیر خنجر بھی پیام حق سنایا وہ حسین۔ ارے اپنی آنکھیں موند کر ہم کو جگایا وہ حسین۔ بسم اللہ، کیا بات ہے۔ دامن اسلام کو ارشاد جس نے بھر دیا، انجم تقدیر ملت کو درخشاں کر دیا۔ سرکار پیغمبر اسلام اپݨی آل نوں نصیحت فرمائی، صبح دی نماز توں بعد قرآن دی تلاوت تاں کردے ہو، صبح دی نماز توں بعد قرآن چوں سورت حسین تلاوت کیتی کرو۔ توجہ ہے شاہ صاحب، مجلس مجلس ہے، عبادت عبادت ہے، بھاویں 10 ہوون، بھاویں 10,000 ہوون، جیڑھے چند سلجھے ہوئے چہرے ٻیٹھے ہو، سرکار نے نصیحت فرمائی، صبح دی نماز توں بعد قرآن وچوں سورت حسین تلاوت کیتی کرو۔ ساری آل شجرت حیران ہو کے رہ ڳئی۔ سرکار فرمایا، میں تہانوں تبلیغی جملہ آکھا ہے، تساں ہاں نہ جواب نہیں ݙتا، بلکہ تہاݙے چہرہ تے تجسس کیوں ہے؟ ساری آل دست بستہ ہو کے عرض کیتی، مولا، تساں او صادق الوعد ہو، جیکوں اپݨے بیگانے امین ہی من ڳئن، صادق وی من ڳئن۔ تہاݙے تے کوئی رائی دے داݨے جتنا جھوٹ دا گمان کرے، کافر ہو جائے۔ تساں انج دے سچے ہو جو 1,24,000 انبیاء تہاݙی سچائی دی گواہی ݙتی ہے، تاں انہاں نوں نبوت ملی ہے۔ تہاݙی صداقت دی گواہی ݙے کے بندہ بندے توں نبی بݨ ڳئے۔ تساں ایݙے وݙے سچے ہو، اساں حیران ایں واسطے آئے۔ تساں فرمائے سورت حسین تلاوت کری کرو۔ قرآن دے پورے 30 سپارے چ او سورت موجود وی کوئی نہیں، جیں سورت دا ناں سورت حسین ہووے۔ سرکار صادق اکبر فرمیندن اپݨی آل نوں، اے ہک راز ہے جیڑھا اللہ نے میں محمد تے ظاہر کیتا ہے، میں اپݨے ویر علی تے ظاہر کیتا ہے۔ اڄ تساں ساری آل نوں اکٹھا کر کے اے راز تہاکوں اپݨے وانگوں امین سمجھ کے میں محمد تہاݙے تے ظاہر پیا کرداں۔ اگر امتیاں کوں ݙساں تاں میݙے بعد قرآن اچوں پوری سورت ہی کڈھ چھوڑیسن۔ پیغمبر فرمیندن، اللہ دے نزدیک سورہ فجر دا ݙوجھا ناں سورت حسین ہے۔ مہربانی۔ قبلہ شاہ صاحب، سورہ دی پہلی آیت توں لے کے آخری آیت تائیں مدرسے دے طلباء ہی ٻیٹھے ہوسن، ساری حسین دی کہاݨی ہے۔ پہلی آیت، والفجر، اللہ آہدے میکوں قسم ہے روز عاشور دی فجر دی، ولیال عشر، لیل دی جمع لیال، اللہ آہدے میکوں قسم ہے 10 راتیں دی، والشفع، میکوں قسم ہے جفت دی، جݙاں ݙوہیں بھیݨ بھرا رل ٻہندے ہن۔ والوتر، قسم ہے میکوں طاق دی، جݙاں حسین ہکلا تھی ڳئے۔ اے پہلی آیت، آخری آیت پڑھو، ارشاد ہوندا ہے، یا ایتھا النفس المطمئنہ، ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ اللہ پیا فرمیندا ہے، او میݙا نفس مطمئنہ، میݙا عاشق حسین، جیویں راضی ہووݨ دا حق ہا، میں تاں اوویں راضی ہو ڳیا۔ ہݨ دیر کی ہے؟ ارجعی الی ربک، میں رب دو آ جا، میں رب دو رجوع کر۔ توجہ ہے؟ جیڑھے ویلے محبوب نے عاشق کوں آکھا ہے، توجہ ہے، ڳلاں ہوندیاں سوچݨ واسطے۔ حسین تیری عظمت دے کیا کہنے، توڑے جو پیغمبر مصطفیٰ تیری جد ہے، تیݙا نانا ہے، توں ہیں وی اوندے وچوں، او تیݙی جد ہو کے اللہ دا محبوب ہے، توں اوندا نواسہ تے ݙوہترا ہو کے اللہ دا عاشق ہے۔ جیڑھے ویلے محبوب نے اپݨے عاشق کوں آکھا، ہݨ کہیں دیر ہے، میں تاں راضی ہو ڳیا، میں رب دو آ جا۔ اساں تساں فوت ہوندے ہیں، مردے ہیں، انہاں دا رجوع ہوندا ہے۔ توجہ ہے، قرآن جو آہدا پئے، ارجع الی ربک، میں رب دو آ جا۔ اوں ویلے حسین نیزہ بے بسی توں سر چائے، دوزانو ہو کے ٻیٹھے سیدہ دا لال۔ آہدے پالنے والے، تیری ذات واجب نے قانون بݨائے۔ جیڑھے چند ٻیٹھے ہو، میکوں تہاݙے توں امید ہے بے توجہی نہ ہوسی۔ عاشق محبوب کوں پیا آہدا ہے، تیݙی ذات واجب نے قانون بݨائے، کیونکہ دین دا قانون ساز ادارہ، دین دا قانون بݨاوݨ والا ادارہ تیݙی ذات واجب ہے۔ دین دا قانون اسمبلیاں تے سقیفاں چ نہیں بݨدا۔ ہائے ہائے۔ دین دا قانون تیری ذات بݨیندی ہے۔ نبی دی ڈیوٹی ہے بندیاں تائیں پچائیندا ہے۔ امام دی ڈیوٹی ہے سر ݙیوݨا آوے قانون بچائیندا ہے۔ توجہ ہے۔ تیری ذات واجب نے قانون بݨائے۔ حسین، کیڑھا قانون؟ میں علم الوہیت نال ڄاݨدا میں جو اللہ ہاں، جیڑھی ڳل توں حسین کرݨا چاہندا ہیں، میں اللہ دے علم وچ ہے، مگر تیݙی ٻولی اڄ تیݙے نانے دی ٻولی توں زیادہ مٹھی پئی لڳدی ہے۔ تیری زبانی سݨنا چاہندا میں کیڑھا قانون بݨائے۔ واہ واہ۔ پالنے والے، تیری ذات واجب نے قانون بݨائے جو محبوب عاشق دو چل کے آوے۔ تساں تھکے ٻیٹھے ہو، بس میں مکیندا پیا۔ تساں ٹھیک سݨو ہا تاں میں کوئی اے نہیں جو بھئی تھوڑے، میں تاں تہاکوں ہزاراں سمجھی کھڑوتاں۔ بس مکیندا پیا۔ اچھا سر، تیری ذات واجب نے قانون بݨائے جو محبوب عاشق دو ٹر کے آوے۔ حسین، تیری کیتی ہوئی بات دا کوئی پروف، ثبوت؟ پالنے والے، اپݨی کیتی ہوئی ڳل دا ثبوت نہ ݙیواں تاں سچی ماں نے تھن ہی نہیں پلائی۔ مہربانی، واہ۔ ثبوت اے، میرا نانا پیغمبر مصطفیٰ تیݙا محبوب ہا، توں محب ہاویں، توں عاشق ہاویں، تیں قانون بݨائے محبوب عاشق دو چل کے آوے۔ تیرے بݨائے ہوئے قانون دی میرے نانے مصطفیٰ لڄ رکھی جو میرے عاشق قانون بݨائے۔ میرے نانے لڄ رکھی، معراج والی رات تیݙو چل کے آئے۔ واہ واہ، کیا بات ہے یار۔ مہربانی۔ تیݙی ذات قانون بݨائے، محبوب عاشق دو ٹر کے آوے۔ میݙا نانا تیݙا محبوب، توں عاشق۔ تیݙے بݨائے ہوئے قانون دی میݙے نانے لڄ رکھیں معراج والی رات، تیݙو چل کے آئے۔ پالݨے والے، نہ قانون میں بݨائے، نہ میݙے بابے مرتضیٰ بݨائے، نہ میݙے نانے مصطفیٰ بݨائے۔ قانون تیری ذات واجب نے بݨائے جو محبوب عاشق دو ٹر کے آوے۔ پالݨے والے، ذرا اپݨے بݨائے ہوئے قانون دی پاسداری فرماؤ، میں عاشق ہاں، آپ محبوب ہو، ذرا اڄ ٹٻیاں چ آ۔ واہ۔ مولا تہاکوں آباد رکھے۔ 10ویں دا جیویں اجتماع ہا، تو اس اجتماع چ میں تہاکوں تقریر سݨواواں۔ قرآن اور حدیث دی رو نال حسینیت کیکوں آہدن؟ بس جتنے ہو تساں ٹھیک ہو، اللہ تہانوں سلامت رکھے۔ ایں دور دا دہشت گرد ملا آکھدا شیعہ انجے رولا پاتی ودن۔ کی ہویا؟ دو شہزادے لڑ پئے۔ فٹے منہ اس تے بے شمار اس۔ کݙاں تنہائی چ ٻہہ کے ملاں جی سوچ، اتلا بٹن کھول کے گریبان اچ جھانک، کیویں دوہیں شہزادے؟ ایں او ڈگری ݙتی ہے نا بندیاں نوں، بھولے بھالے بندیاں نوں، بھئی متاں مجلس تے ونڄ وڑن۔ اوں آکھیا بھئی کولا گھولا، مجلس تے نہ ونڄو، نکاح ترٹ ویسی۔ ہاں بھئی نکاح ٹٹ ویسی۔ بے بختیا، نکاح تاں پکدا ہی اتھائیں ہے۔ او تاں حلالی ہے جیڑھا شبیر دا عزادار تے موالی ہے۔ وت ای ملا سوچا اے شیطان دا ہی استاد ہے۔ شیطان تاں بندے کوں گناہ تے جڑیندا ہے۔ شیطان ایں نہیں جوڑا جو ونڄ مر ہی سہی، خودکشی کر۔ قرآن آہدا ہے، اللہ آہدا ہے، نبی آہدا ہے، رسول آہدا ہے، امام آہدا ہے، شریعت آہدی ہے، خودکشی دی موت حرام دی موت ہے۔ اے شیطان the teacher ہے ملا، استاد ہے۔ آہدے ونڄ خودکشی کر تے ویندوں جنت ہی، حوراں تیݙے انتظار اچ کھڑی ہن۔ ہیں؟ ایں دور دا دہشت گرد مولوی آہدا ہے، شیعہ ایویں رولا پاتی ودن، کی ہویا؟ دو شہزادے لڑ پئے۔ اوئے کیویں دوہیں شہزادے؟ حیا کوں ہتھ مار، یزید جاہل مطلق، حسین عالم علم الوہیت۔ جیڑھے چند ٻیٹھے ہو، تہاݙے چوں کوئی ہے مجلس سݨݨ والا؟ یزید جاہل مطلق، حسین عالم علم الوہیت، حسین عالم علم نبوت، حسین عالم علم رسالت، حسین عالم علم امامت، حسین عالم علم لدنی۔ بسم اللہ کراں۔ وسدے رہو، سدا سلامت رہو۔ کیویں دوہیں شہزادے؟ یزید ظلم کوں پروان چڑھیندا ہے، حسین عدل تے انصاف کوں اپݨا ایمان سمجھیندا ہے۔ یزید ظلم دا بانی، حسین انصاف دا بانی۔ یزید امتی ہے، حسین آل ہے۔ یزید بخیل ہے، حسین لجپال ہے۔ یزید مردہ ہے، حسین زندہ ہے۔ یزید فانی، حسین باقی۔ یزید پیاسا، حسین ساقی۔ واہ واہ۔ واہ واہ۔ اڳوں ٻیٹھے ہوئے بندہ دا میں ذمہ دار ہاں۔ 10 ہوون تے بھاویں 10,000، سارے ٻولیسن۔ یزید مردہ ہے، حسین زندہ ہے۔ یزید فانی، حسین باقی۔ یزید پیاسا، حسین ساقی۔ اوئے کیویں دوہیں شہزادے، یزید شقی ہے، یزید شقی ہے، حسین ولی ہے۔ یزید ابن معاویہ ہے، حسین ابن علی ہے۔ پاݨی دا گھوٹ۔ مہربانی، مہربانی سر۔ صلوات پڑھ لو۔ اڄاں پچھدے۔ اللہم۔ نہیں، نہیں، او تاں میں سمجھدا پیا سئیں۔ تبلیغی مجلساں تے بڑی، جیویں آہدے نا، شیعت واسطے بڑی وݙی مجلس۔ جی ہاں، جی ہاں، بالکل، بالکل۔ بڑے فضائل، بڑے عالمانہ فضائل۔ بسم اللہ، بسم اللہ۔ تو میں ایں تقریر دے ضمن وچ ہک ݙو شعر پڑھداں۔ ایسے ایڈوانس دور وچ کئی کئی مسلمان آکھ ٻاہندن، کیا مجلس، کون حسین؟ جینوں توں اے لفظ کون آہدا ہیں، تیݙے کناں بزرگان دین جنہاں کوں سمجھدا ہیں، اوکوں محمد دے مونڈھاں تے سوار ݙٹھا ہے۔ ݙٹھس نا سوار، آہدے سبحان اللہ، سبحان اللہ، کیݙی سوہݨی سواری ہے۔ اے فقرہ امام حسین دے فضائل دا اتنا زبان زد ہے، اتنا عام ہے، ہر چھوٹا بڑا ذاکر تقریباً تقریباً اے سطر پڑھدا ہے۔ تے ہر مومن سنی شیعہ اے سطر ہر ویلے سݨی ہوئی ہے، مگر انداز بیان رنگ بدل دیتا ہے۔ تساں میں سید کولوں سݨ کے ݙیکھو، جیڑھے ویلے اوں بندے آکھے نا، سبحان اللہ، کیݙی سوہݨی سواری ہے۔ سید المرسلین فرمیندن، جاہلا، نکے ٻال کوں وی پتہ ہے جو سواری سوار واسطے ہوندی ہے۔ سواری سوار واسطے ہوندی ہے۔ شاہ صاحب، ڳلاں اوہے ہوندیاں ہن، استعمال کرݨ دا تے ٻولݨ دا فرق ہوندا ہے۔ سمجھیندے پئے ہو؟ کیونکہ ہر کم ہوندا ہے سوچ نال۔ سوچ وݙی تاں بندہ وݙا۔ سمجھیندے پئے؟ ہݨ کار تاں میں چلا سڳدا، لیکن جیڑھی ڈرائیور دی سوچ ہے، او میݙی نہیں۔ سمجھیندے پئے؟ مضمون ایہے ذاکری دے ہر چھوٹا بڑا پڑھدا ہے، تو سوچ نال کم اچا تھی ویندا ہے، سوچ نال گھٹ ویندا ہے۔ ڳل سمجھیندے پئے ہو؟ سوچاں وݙیاں تاں شخصیتاں وݙیاں۔ ذہین چہرے ٻیٹھے ہو، میں ہک بات کرݨا چاہنا، جیندا ہدیہ ہک سوہݨی جئی صلوات پڑھو۔ جیڑھے ویلے سید المرسلین فرمائے نا، جاہلا، نکے ٻال کوں وی پتہ ایں ڳالھ دا، جیڑھی سواری ہوندی ہے، او ہوندی ہے سوار واسطے۔ اڄ انج چا آکھیا بھئی کیݙا سوہݨا سوار ہے۔ تیݙی زبان کوئی سڑدی تاں ناہی۔ ہک فارسی زبان دا مقولہ ہے، عاقل را اشارہ کافی است۔ بھئی عقل آلے بندے کوں چھڑا اشارہ کافی ہے۔ اشارہ کافی کیکوں ہے ملتان آلے؟ عقل آلے کوں۔ اے شودا عقل آلا تاں ہا نہیں جو محمد دا اشارہ سمجھیا جئیں 40 سال ہکا سورت بقر نہیں پکائی۔ بندے دی عمر ہے 40 سال، تے 40 سال ایں سورت ہکا نہیں پکائی۔ پتہ لڳدا ہے ایندی ماں کہیں عالم گھرانے نال تعلق رکھیندی۔ واہ۔ عقیل ہوویا تاں محمد دا اشارہ سمجھیا۔ مہربانی۔ عقیل تاں ہا نہیں جو پیغمبر دا اشارہ سمجھیا۔ ایندی جبھڑی کوں چپ نہیں آئی۔ اے آکھے، مولا میں تہاݙا احساس کر رہیا۔ تمازت آفتاب سر تے، نکا جیہاں ٻچہ ہے، کندھے تے چڑھ ٻیٹھے، زلفاں مہاراں دی جاہ تے پکڑی ودے۔ ویندا پئے جیویں۔ اچھا، ویندا تاں جیویں کیویں پئے، کھڑ کے صلوات پڑھی ونڄے۔ بندہ غیرت مند ہا، او طعنہ برداشت نہیں کیتا، ٻہہ ڳئے۔ طعنہ میکوں غلط نہیں مارا، میں آکھے چلو چھیکڑی ثواب لئی ونڄے، کھڑ کے صلوات میں آکھے پڑھی ونڄ۔ تساں صلوات پڑھو۔ اے آہدے، مولا تہاݙا احساس کر رہیا، ݙاڈھی گرمی ہے، ٻال ہے، کندھے تے چڑھ ٻیٹھے، زلفاں نپی ٻدھے، کہیں لے اوں ڳلی، کہیں لے اوں ڳلی، کہیں لے اوں کوچے، کہیں لے اوں کوچے، کہیں لے اوں بازار، کہیں لے اوں بازار۔ جیڑھا اتھے آ ڳئے نا، سنی توڑے ہے، او حسینی ہے۔ جیڑھا حسینی سݙویندا ہے، اے سطر سݨ کے مجلس اچ ٻول نہیں سڳدا، اوکوں حسینی سݙاوݨ دا حق ہی کوئی نہیں۔ جیڑھے ویلے اوں ٻڈھڑے بندے آکھے نا، ٻال اے، مونڈھے تے چڑھا ودا ہے، زلفاں نپی ودا ہے، کہیں لے اوں ڳلی، کہیں لے اوں ڳلی۔ سرکار پیغمبر جھڑک کے فرمیندن، اوئے ٻڈھیا، چپ رہ، میں محمد حسین دی رضا ودا ڳولینداں۔ واہ واہ، زندہ باد، کیا بات ہے۔ میں محمد حسین دی رضا ودا ڳولینداں۔ محمد دا قول فعل، اللہ دا قول فعل ہے۔ ایویں سمجھو، اللہ حسین دی رضا ودا ڳولیندے۔ صلوات پڑھو، میں قصیدہ پڑھاں۔ بڑا میرا اے مشہور معروف زمانہ قصیدہ تے اڄ جناب نوں سݨویندا پیاں۔ جتنے ہو تساں مجلس ہزاراں جتنی سݨی ہے۔ کیا بات ہے۔ صلوات اچے آواز نال۔ اڄاں وی پچھدا ہے حسین کیا ہے اڄاں وی توں۔ مہربانی جیو۔ ہاں بھائی، اڄاں وی پچھدا ہے حسین کیا ہے اڄاں وی توں، اڄاں وی پچھدا ہے حسین کیا ہے اڄاں وی توں، اڄاں وی پچھدا ہے حسین کیا ہے اڄاں وی توں، اڄاں وی پچھدا ہے حسین کیا ہے اڄاں وی توں، اڄاں وی پچھدا ہے حسین کیا ہے اڄاں وی توں۔ نور دیدہ محمد مصطفیٰ، لخت جگر خیر النساء، دلبند علی مرتضیٰ، نوباد چمن ہل اتی، راضی برضائے کبریا، برادر مجتبیٰ، والی مینا و کربلا، مظلوم نینوا، سید الشہداء، در عدن، زینت زیب زمن، برادر حسن، راکب دوش رسول دا، چھوٹا ٻچڑا سائݨ بتول دا، اڄاں وی پچھدا ہے حسین کیا ہے اڄاں وی توں، اڄاں وی پچھدا ہے حسین کیا ہے اڄاں وی توں، اڄاں وی پچھدائیں حسین کیا ہے، اڄاں وی توں، اڄاں وی پچھدائیں حسین کیا ہے، اڄاں وی توں۔ حسین اوکوں آہدن جیڑھا اوں بے مثال دا عبد بے مثال ہووے۔ جیڑھا اوں بے مثال دا عبد بے مثال ہووے۔ حسین اوکوں آکھدن جیڑھا لازوال ہووے۔ حسین اوکوں آہدن جیڑھا کامل کمال ہووے۔ حسین اوکوں آہدن جو ہمیشہ، یعنی ہر ویلے، یعنی ہر حالت وچ صبر دے نال ہووے۔ حسین اوکوں منیسوں جیڑھا فاطمہ دا لال ہووے۔ اڄاں وی پچھدائیں حسین کیا ہے، اڄاں وی توں، اڄاں وی پچھدائیں حسین کیا ہے، اڄاں وی توں، اڄاں وی پچھدائیں حسین کیا ہے، اڄاں وی توں۔ توجہ ہے نا میرے محترم؟ شاید او شام غریباں دی مجلس نہیں پڑھی ڳئی، میں تاں آ ڳیا ہم ویلے نال، مینوں پڑھیندے تاں میں نوکری توں کڈھاوݨ والا بندہ نہیں۔ تاں اے اڄ مجمع چوکھا ہوندا، مجمع دے ذہن وچ شک آ ڳئے بھئی اڄ وی کوئی نہیں۔ ہاں، ایویں نا سائیں؟ ہاں، تو پڑھاوݨی ہئی مجلس، او واجب ہئی۔ تھوڑا میں 20 منٹ ہی پڑھاں چا، تاں اڄ رش زیادہ ہویا۔ بہرحال، جتنے ہو ٹھیک ہو۔ ہک سوہݨی جئیں صلوات پڑھو سخی دی ذات تے۔ بھلا پڑھو، اڄاں وی پچھدائیں۔ اڄاں وی پچھدائیں حسین کیا ہے، اڄاں وی توں، اڄاں وی پچھدائیں حسین۔ شعر پیا پڑھداں، بڑی توجہ، بڑی باریک بینی نال شعر سݨنا ہے تے سمجھنا ہے۔ جنہاں نوں پتہ لڳدا ہے شعر دے لفظ انج ہوندن، بڑی توجہ۔ ہاں بھائی، حسین کل عاصیاں دی تڳ ہے، حسین عاملاں دی شاہ رڳ ہے۔ واہ واہ، زندہ باد، ماشاءاللہ، ماشاءاللہ۔ حسین کل عاصیاں دی تڳ ہے، حسین عاملاں دی شاہ رڳ ہے، حسین کل عاصیاں دی تڳ ہے، حسین عاملاں دی شاہ رڳ ہے، حسین پنجتن دا پنجواں نڳ ہے، حسین بحراں دے سر دی پڳ ہے۔ واہ واہ، مہربانی، مہربانی، مہربانی۔ مجلس رشک عدن بݨ ڳئی ہے، جنت بݨ ڳئی ہے۔ حسین پنجتن دا پنجواں نڳ ہے، حسین بحراں دے سر دی پڳ ہے، حسین پنجتن دا پنجواں نڳ ہے، حسین بحراں دے سر دی پڳ ہے، حسین نبیاں دے جُڳ دا جڳ ہے۔ واہ واہ، سبحان اللہ، وسدے رہو، مہربانی۔ جناب دی کیا بات ہے سݨن دی۔ حسین پنجتن دا پنجواں نڳ ہے، حسین بحراں دے سر دی پڳ ہے، حسین نبیاں دے جُڳ دا جڳ ہے، حسین نبیاں دے جُڳ دا جڳ ہے، حسین عقبیٰ دا سربراہ ہے۔ اڄاں وی پچھدائیں حسین کیا ہے، اڄاں وی توں، اڄاں وی پچھدائیں حسین کیا ہے، اڄاں وی توں۔ آخری شعر، تھوڑا جتنا ذکر مصائب، پھر بڑی توجہ، ٻہوں پیارا جیہاں شعر، ٻہوں خوبصورت ترین شعر جناب دی نذر کرݨ لڳا۔ جو کتنا عظیم ہے علی اکبر دا عظیم بابا۔ بسم اللہ، مہربانی، مہربانی۔ حسین ہے خود خدا دی پہچان، حسین ہے مصطفیٰ دی جند جان۔ سبحان اللہ، مہربانی، کیا بات ہے، مہربانی۔ حسین ہے خود خدا دی پہچان، حسین ہے مصطفیٰ دی جند جان۔ حسین دین، حسین ایمان، حسین قاری، حسین قرآن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ۔ حسین دین، حسین ایمان، حسین قاری، حسین قرآن، حسین عہد، حسین پیمان، حسین عہد، حسین پیمان، حسین عہد، حسین پیمان، حسین عہد، حسین پیمان۔ حسین قسمت دا بادشاہ ہے، اڄاں وی پچھدا ہے حسین کیا ہے، اڄاں وی توں، اڄاں وی پچھدا ہے حسین کیا ہے، اڄاں وی توں۔ ٻئے سارے سید ہک پاسے۔ واہ واہ۔ او ہک پاسے تے سجاد دی منزل ٻئی ہے، جیکوں جلدیاں ٻلدیاں خیماں وچ پڳ پیو دی ٻنھݨی۔ واہ واہ۔ واہ۔ ماشاءاللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ مک ڳئی حسین دا محرم۔ پھپھی تے بھتریجے دا محرم شروع ہو ڳئے۔ کون پھپھی، کون بھتریجا؟ پھپھی او ہے جیندا ناں ہے پیو دے نام دی زینت، جیکوں بھرا دا ناں چا کے کوئی نہ رووݨ۔ جیڑھی آہدی ہئی کوئی پردیسی مر ڳیا، کوئی بے وطن مر ڳیا، کوئی اللہ راسی مر ڳیا۔ کہیں کہیں لے دھرتی تے نام حسین لکھیا، ایں ناں دو ݙیکھ کے آکھیا، حسین، توں کوئی ایویں تسے مریوݨ دے ݙا دا۔ واہ واہ۔ نام پاک اچوں ویݨ آویا، اماں دی ڄائی، میں تسے مریوݨ دے ݙا دا نائم تاں تیں جئی بھیݨ کوئی بن برقعے بازاریں رلݨ دے ݙا۔ اے پھپھی اے، بھتیجا او اے جیندا ناں اے سجدے کرݨ والاں دی زینت۔ پھپھی تے بھتریجے دا محرم شروع ہے۔ شامی اوں ویلے ٹرے نا، نقارہ کوچ دا مارے نا، جیڑھے ویلے زین العابدین دے سجدے دا وقت ہوویا۔ ایویں مہاری ہتھ اچ کریا، سانگ دو ݙیکھ کے آکھیا، بابا، گواہ راہویں، جیڑھے ویلے میݙے سجدے the time ہوندا ہے، اے اوں ویلے نقارہ کوچ دا مریندن۔ کپے ہوئے ڳل اچوں آواز آوے آ، سجاد، میں حسین دے لہجے اچ اللہ جواب پیا ݙیندئی۔ فکر نہ کر، جیڑھے پاسے تیݙا رخ ہے، ہووے پیا نماز نیت، جنتے تیݙا منہ پھرسی، میݙا کعبہ اونائیں پھرسی۔ واہ واہ۔ ایں سیݨ دا تے ایں سجاد دا محرم ہے۔ تائیں تاں پڑھدا پیاں، ٻئے سارے سید ہک پاسے تے سجاد دی منزل ٻئی ہے، جیکوں ڄلدیاں ٻلدیاں خیماں وچ پڳ پیو دی ٻدھݨی پئی۔ جیندے سامݨے غیرت پنجتن دی ونڄ پیش کچہری تھئی ہے۔ او نوجوانو، تائیں عین شباب دے عالم وچ جھک کمر سجاد۔ واہ واہ۔ کیا بات ہے۔ مہربانی۔ مہربانی۔ واہ واہ۔ ٻیا ہک بند پڑھدا۔ ٻہوں صابر گزرے دنیا تے، آدم توں لے کے ختم مرتبت تک، امام حسین تائیں۔ ٻہوں صابر گزرے دنیا تے، سجاد دا صبر کمال ہے۔ جئیں ہاشمی ہو کے شام تائیں کیتا سفر شمر دے۔ ہاں۔ واہ واہ۔ ڳل سمجھݨی ہے۔ جیڑھا ہر منزل تے چمدا ہا گس بھیݨ دے رسیاں والے۔ ہائے ہائے۔ بسم اللہ، بسم اللہ۔ اچھا سائیں، میں نوکر ہاں۔ جیڑھا ہر منزل تے چمدا ہا گس بھیݨ دے رسیاں والے، پھٹ جگر ڳیا کݙݨ جݙاں پھپھیاں نے کیتا چادر کن سوال۔ واہ واہ، واہ۔ کیا بات۔ بی بی آہدی ہے، حسین قرآن سݨوا۔ اے تماشائی لوگ حیران ہو کے تیݙو ݙیکھسن جو کپا ہویا سر قرآن ودا پڑھدے۔ اے تیݙو ݙیکھسن، بھیݨ دا پردہ بچ ویسی۔ واہ واہ۔ آواز آئی، میݙی بھیݨ ہے، میری ادھی بھائیوال ہے، میری اماں دے ورثے دی وارثہ ہے۔ سݨ قرآن، آواز آئی، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ او لوگاں، میݙیاں نکیاں نکیاں دھیاں قیداں ودی۔ او لوگاں، میݙی بیوہ دھی دا ݙاج لٹی ڳئے۔ او لوگو، میݙی شریف بھیݨ دی چادر کھسی ڳئی۔ بسم اللہ، بسم اللہ۔ بھیݨ نے ݙٹھے بھرا دیاں سانگ تے اکھاں بند ہن۔ پردے داراں دے حصے دا ویݨ۔ میݙی سیݨ بھرا نال کوئی ڳل کیتی ہے، ہݨ اکھیاں بند نہ کر وے ویر۔ بسم اللہ۔ تے میݙو ݙیکھ میں ٹردی پئی آں، تیݙی سانگ دے سانگے۔ میݙا چنڳا ویرݨ میکوں منزلاں شام۔ اچھا سر، بسم اللہ۔ واہ واہ، کیا قبولیت ہے۔ واہ واہ، نوکرا۔ بسم اللہ۔ آہدی ہے ہݨ اکھیاں بند نہ کر وے ویر، تے میݙو ݙیکھ میں ٹردی پئی آں، تیݙی سانگ دے سانگے۔ میݙا چنڳا ویرݨ میکوں منزلاں شام دیاں پئی۔ بسم اللہ۔ ہتھ نہ بنھ، میں نوکر ہاں، میں خادم۔ واہ واہ، حکم کر۔ ہݨ اکھیاں بند نہ کر وے ویرݨ، میں علی دی دھی آں۔ میݙو ݙیکھ میں ٹردی پئی آں، تیݙی سانگ دے سانگے۔ میݙا چنڳا ویرݨ میکوں منزلاں شام دیاں پئی۔ اشارہ بازار دو، ڳل بھرا نال۔ اشارہ بازار دو، ڳل بھرا نال۔ بسم اللہ، ٻہہ ونڄ ماں، ٻہہ ونڄ امی، ٻہہ ونڄ۔ ہو ڳئے، ہو ڳئے۔ تیݙی سانگ دے سانگے۔ میݙو ݙیکھو۔ میݙا چنڳا ویرݨ میکوں منزلاں شام دیاں۔ واہ واہ۔ اچھا، ایہو پڑھدا رہواں۔ کیا بات۔ نوکر۔ ہݨ اکھیاں۔ مدینے توں لے کے کربلا تئیں تیݙا ہر امتحان بھیݨ ݙٹھے۔ ہݨ بھیݨ دا پرچہ شروع ہے، ہݨ اکھیاں بند نہ کر وے ویرݨ، میݙو ݙیکھ میں ٹردی پئی، تیݙی سانگ دے سانگے۔ میݙا چنڳا ویرݨ میکوں منزلاں شام دیاں پئی۔ اشارہ بازار دو، ڳل بھرا نال۔ کیا آہدی ہے؟ واہ۔ کیا بات۔ اے مقتل میݙی غربت دی، تے میݙو ݙیکھ میں کسدی پئی آں۔ اساں جیندیاں نئیں، ساݙیاں لاشاں ہن آ وچ بازار۔ جی۔ واہ واہ۔ ہاں، رووݨ ݙے، رووݨ ݙے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اے مقتل میݙی غربت دی، میݙو ݙیکھ میں کسدی پئی آں۔ اساں جیندیاں نئیں، ساݙیاں لاشاں ہن آ وچ بازار دے ڳئے۔ تیݙی منظوری ݙیکھ کے ہک ٻیا بند وی پڑھداں۔ بھرا دو مخاطب ہو کے آہدی۔ جی، ایہو پڑھاں۔ اچھا، اچھا، مجال ہے، مجال ہے۔ اے مقتل میݙی غربت دی، میݙو ݙیکھ میں کسدی پئی آں۔ اے مقتل میݙی غربت دی، میݙو ݙیکھ۔ اچھا، اچھا، مجال ہے۔ اے مقتل میݙی غربت دی، تے میݙو ݙیکھ میں کسدی پئی آں۔ اساں جیندیاں نئیں، ساݙیاں لاشاں ہن آ وچ بازار دے ڳئے۔ کیا بات ہے۔ ہک بند ہور سݨو تے وین مکاواں۔ کھڑ بھئی، کھڑ بھئی۔ بھرا دی سانگ دو مخاطب تھئی اے اوں ویلے جیڑھے ویلے بازار شام دا چوک آئے۔ بی بی آہدی ہے، میݙا بھرا، میݙا ویر، تینوں پتہ ہے بازار دی نسبت چوک دے وچ اتے ہوندی ہے بھیڑ زیادہ، پر فکر نہ کر، تیݙے رنگ لاوݨ دا نہیں کیتا ترک ارادہ، ارادہ ترک نہیں کیتا۔ ڳل سمجھیے؟ ڳل سمجھیے تساں؟ بازار دی نسبت چوک دے اتے ہوندی ہے بھیڑ زیادہ۔ تسلی ݙیندے ویر نوں، پر فکر نہ کر، تیݙے رنگ لاوݨ دا نہیں کیتا ترک ارادہ۔ اڳلی ڳل سمجھائے، اڳلی۔ بسم اللہ۔ کیا آہدی ہے بھرا نوں؟ ہݨ مل پا بھیݨ دے اڄڑݨ دا، تے ٻیا ݙس چا پیو سوہرا دا۔ کیڑھی ڳل؟ تیݙا خنجر دا کسݨا سوکھا ہا یا کسݨا عون دی ماں؟ واہ واہ۔ تیݙا خنجر دا کسݨا سوکھا ہا یا کسݨا عون دی ماں؟ بسم اللہ۔ تیݙا خنجر دا کسݨا سوکھا ہا یا کوں سݨا آ۔ تہاݙا مہاری مولا مہاراں چھکی آندا ہے۔ کوٹھے دیاں چھتاں تے کمینیاں عورتاں سوار ہن۔ پتھراں دی بارش ہے۔ ہک ضعیفہ جئی مستور ہے، اوکوں ترس آئے۔ نال آلی دا مونڈھا ہلا کے آہدی ہے، ݙیکھ نا، اے کتنیاں کمینہ ذالیں ہن، کتنیاں کمینیاں عورتاں ہن، جیڑھیاں اے جئیں شہزادے کوں پتھر مریندیاں۔ نال آلی دا بازو ہلا کے آہدی، شکل توں کہیں دھرتی دا، کہیں ملک دا شہزادہ ݙسدا ہے۔ اللہ ڄاݨے کیں لٹ پئے ڳئیس۔ لاغر ہی ݙاڈھا ہے، بیمار ہی ݙاڈھا ہے، کمزور ہی ݙاڈھا ہے۔ تے اللہ ڄاݨے قیداں کیوں ودا نبھیندا ہے۔ او ݙوجھی مستور آہدی ہے، لڳی ونڄ، اے تاں کئی کئی پہر کھڑ ویندن ہک ہک دیوار نال۔ واہ واہ، کیا قبولیت ہے۔ اے میݙے ویر اسد دی منظوری ہے، بڑے خلوص آلا سید ہے۔ مولا ایندی حیاتی کرے، ایندا سایہ قائم رہے۔ مولا پنجتن پاک ایندے بیٹے دی حیاتی کرے، ٻچے جیونس۔ آہدی لڳی ونڄ نا، اے تاں بیچارے کئی کئی پہر ہک ہک دیوار نال کھڑ ویندن۔ اے آہدی ڳل توں ٹھیک پئی آہدیں، میں ونڄ کے پچھدی ہاں، توں ہیں تاں شکلوں شہزادہ، لٹ کیں پئے ڳئیں؟ اے سامݨے آ کھڑی ہے۔ آہدے مسافر قیدی، میں ضعیفہ پنݨ آئی ہاں۔ سید آہدے سوچ کے منگیں، وطن دور ہے، میں مجبور ہاں۔ آہدی کوئی میں مال، زر و جواہرات، زر دینار نہ منگدی۔ سوال وی میرا تیری ہمدردی دا ہے۔ اگر پھریں تاں میکوں جواب ݙے۔ سید آہدے منگ جو منگݨا چاہندیں۔ آہدی سوال ایہو ہے، تیݙی منت کریندی ہاں۔ مسافرا، ول ونڄ وطن اپݨے۔ جیڑھا میراثی تھی کے وسریا ہووے، ایویں سمجھو میراثی نہیں، کوئی ٻیا خون ہے۔ ہاں۔ آہدی ہے مسافرا، ول ونڄ وطن اپݨے۔ جیڑھی اکھ دا ہݨ تئیں وضو نہیں ہویا، اے مرثیہ سݨائے بزرگاں دا۔ آہدی ایہو سوال ہے مسافرا، ول ونڄ وطن اپݨے۔ نہیں ٹھاندا سفر رو بیماراں کوں۔ ہاں۔ واہ واہ، واہ واہ۔ نہیں ٹھاندا سفر۔ اے تاں او ہتھ ہن، او انگلیاں ہن۔ مدینے پیو دے آکھے تے عبداللہ یمنی دوست دو خط لکھائس۔ قلم مور دے پر دی ہئی، ایݙی نفیس قلم۔ سوہݨیا، انگلی تے چھالے تھی ڳئے۔ اللہ ڄاݨے 1700 میل انہاں ہتھاں چ مہارا نپ کے کیویں ڳئی۔ واہ واہ، واہ واہ۔ تئیں تاں آہدی ہے ہتھاں تے پئے ڳئے چھالے۔ صدق ݙیواں مہاراں کوں۔ سید آہدے جو منگݨا چاہندیں منگ۔ آہدی ہے سوال ایہو ہے، ہے تیݙی ہمدردی دا جیکر من ونڄے، اتھاہیں اٹھ ٻلہاوے ہا۔ توجہ۔ علاج اپݨا کراوے ہا۔ واہ واہ، واہ واہ، وسدے رہو، وسدے رہو۔ اتھاہیں اٹھ ٻلہاوے ہا۔ علاج اپݨا کراوے۔ وت پڑھ۔ اتھاہیں اٹھ ٻلہاوے۔ توجہ، جیڑھی اکھ دا وضو نہیں ہویا۔ علاج اپݨا کراوے ہا۔ وطن خبراں پچاوے ہا۔ کیوں؟ منگاں بھائیاں تے یاراں کوں۔ چھیکڑی ویݨ مصلے تے یاد آیا، اکھیں وس پوسن۔ جیڑھے ویلے آکھس اتھائیں اٹھ ٻلہا، اپݨا علاج کروا، وطن خبراں پچا، اپݨے بھرا دوست منگوا۔ شاہ صاحب، جیڑھے ویلے بھراواں تے سڄݨاں دا نام آئے، سانگاں دو ݙیہدا ہویا چکے خون دے ودھ پئن۔ سید آہدے سبھے تانگھاں مکائی آندا۔ سڄݨ سارے کہائی آندا۔ بسم اللہ، ایں عزاداری نوں منظور اتے مقبول فرما۔ بانیان نوں آباد و شاد رکھ۔ اسد شاہ صاحب، محسن میاں، نوید صاحب، انہاں بھراواں دے جوڑ پتراں بھتریجاں نال سلامت رکھ۔ انہاں دی توفیقات اچ مزید اضافہ فرما۔ ہر حوالے نال انہاں نوں ترقی ݙے۔ ہر پہلو نال انہاں نوں آباد و شاد رکھ۔ انہاں دے سارے شرعی حاجات پورے ہوون۔ رزق حلال دی توسیع تے برکت فرما۔ سارے شرعی حاجات پورے ہوون، مقاصد شرعی پورے ہوون۔ مولائے ممکنات انہاں نوں دن دگنی رات چوگنی ترقی عنایت فرماوے۔ آل محمد دی عظمت دا واسطہ ای، انہاں دے گھراں چ رحمتاں، برکتاں نازل فرما۔ انہاں بھراواں دا تحفظ فرما۔ انہاں دا سایہ خاندان تے، عزاداری تے۔ مولائے ممکنات شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ عزیز شاہد دا بیٹا، معصوم ٻچہ اغوا تھیا ہوئے، صدقہ حسین دے کم سن رلے ہوئے ٻچاں دا، بالخصوص ملکہ لاہور سئیݨ دی رلی ہوئی جوڑی دا صدقہ، ایندے بیٹے نوں، توں قادر مطلق ہیں، پل تقدیر بدل سڳدا ہے۔ تیݙے 12، 14 مظہر ہی پھردے سردن۔ تے عباس دا باب الحوائج ہے۔ عباس دی عظمت دا واسطہ ای میݙا اللہ، علی اصغر پاک دے تیر لڳݨ دا واسطہ ای، عزیز شاہد دے بیٹے نوں واپس ولا۔ انہاں سارے مومنین دے شرعی مقاصد پورے فرما۔ ساݙے 12ویں آقا دا جلد ظہور فرما۔ ایں ظلمت کدہ وادی نوں پر نور کر، ساݙے 12ویں دا جلد ظہور کر۔ ولا وی ہک مرتبہ سورہ فاتحہ، ترے مرتبہ سورہ اخلاص، یعنی سورہ توحید، یعنی قل ہو اللہ پڑھ کے قبلہ صاحب دے مرحومین دے روح پرفتوہ کوں بخش۔ بسم اللہ الرحمن، الحمد للہ رب العالمین، مالک یوم الدین۔ غیر المغضوب۔